أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. اقرأ باسم ربك الذي خلق. وقال رسول الله صلى الله عليه وسلم: طلب العلم فريضة على كل مسلم ومسلمة. أعوذ بالله، صدق الله العظيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. ربنا زدنا علما، ربنا زدنا علما، ربنا زدنا علما، آمين يا رب العالمين. السلام عليكم ورحمة الله وبركاته. بشو ستاي سارني ویلکم کران یت پروگرامس مز ازکس آج اس لگ بھگ نئیم لیکچر نائنتھ لیکچر وی ہیو ٹوڈے تو بشو ستاي سارني ہند خیر مقدم کران یت سیریز مز یت ازکس لیکچرس مز ازک لیکچر واریا امپورٹنٹ اس سارنی خاطر اس اگر تہ یاد آس بی تہ اگر وچمت آس میسیج زی اچھا اس ٹائٹل تھومت اس آز مطالعہ قرآن کی مطالعہ دین کی اہمیت اس دین کو مطالعہ چھو امچ اہمیت کیا چھ یہ کیا چھ ضروری تو کیا زی کہ اگر تو یہ پائے آس اگر تو یاد آس زی گڈنچ وہی اس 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 اقرا یعنی پڑھو یہ رسول پاک صلی اللہ علیہ وسلم وہی آئے سو آئے ایت پٹھی پڑھو باقی وہی گئی نے تم ساتھ نازل کیا دس واز دا فرسٹ ریولیشن سو بے رسول پاک صلی اللہ علیہ وسلم چھ فرمان زی علم حاصل کرن چھو ہر کس مرد مسلمان اس پٹھ بے مرد زانی پٹھ فرض یہ چھو اک ضروری اہم چیز یس اس گس کرن بے سب سے بہترین علم کس چھ سو چھ علم قرآن علم احادیث سب سے بہترین علم تو ات ٹاپکس مد نظر تھوت اس آز دعوت دزم پنس برادرس اس ازک عزیز مہمان تہد ناؤ محسن فاروق صب تو تم تمو آلریڈی ایم اے اسلامک سٹڈیز کورمت ونکینس تم ایم اے عربک کران منو پہ تو ونکینس تم ٹیچر ٹیچر کی حیثیت پن ڈیوٹی انجام دیوان بی ونکینس تم آلریڈی تمو اسٹیبلش کورمت اخ انسٹیٹیوٹ المرشد انسٹیٹیوٹ یتھ مز تم محتمم تو بہ کر البنت احترام محسن فاروق صبس گزارش سے تم کر پن پروگرام پیش تو بنو تھی کو ہوسٹ سو دیٹ یو بی ایبل ٹو ڈو اٹ محسن صاحب کرو تھی پروگرام وعلیکم ورحمۃ اللہ وبرکاتہ الحمد للہ رب العالمین والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین نبینا محمد وعلى آلہ واصحابہ اجمعین اما بعد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على ابراهيم وعلى آل ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على ابراهيم وعلى آل ابراهيم انك حميد مجيد اللهم انا نسالك علما نافعا ورزقا طيبا وعملا متقبلا ونعوذ بك من علم لا ينفع ومن قلب لا يخشع ومن نفس لا تشبع ومن دعاء لا يسمع آمين يا رب العالمين چونکہ محترم اس تو فرماون کہ یت رمضان اندر یسمو اخ سلسلہ اخ سیریز اس سٹارٹ کورمت تو مت اس محترم فرقان صوبن تک مز یہ حض یہ دعوت دس مز تو اس یہن ٹاپک اس یسمو سلیکٹ اس کورمت کہ یعنی مطالعہ دین اس چھو امیچ امپورٹنس امیچ اہمیت افاد ہے بکر بطور یہ مقدمہ کر بو گڑے یعنی کہ چیز بیان اس یعنی دین کو اس مطالعہ چھو ام کی اہمیت کے حوالہ کہ اس دین مطالعہ چھو یہ کتنا امپورٹنٹ چھو سانی خاطر خصوصا یت یعنی مصروفیت چھ صدی من تو دوم چیز چھ کہ اس امیک اہم پہلو چھ کہ دین کا مطالعہ کیسے کری یہ اہم یعنی یہ امیک دوم حصہ تو بہ کر اختصارا اجمالا ان تمام یعنی امیک پہلو چھ مختلف ان پہ کر انشاء اللہ رحمان کا یہ حض یہ گڈنک چیز اس یاد تھاون کہ اس یعنی مطلب اسلام چھ اس محترم تس فرماون اسلام چھ اس ابتدا پہ اس اسلام یعنی ابارن یہ حض یہ کیا ون یعنی علمس پہ آو سمجھ یعنی اسلام چھ اس ابارن یعنی علمس پہ اسلام چھ اس بڑ ترغیب دون علم اور گڈنچ اس وحی یعنی نازل سپدی یا اس رسول اللہ صلی اللہ علیہ وسلم کن اس وحی آئی کر سو چھ گڈنچ وحی یعنی اقرا سٹارٹ گھن اقرا بسم ربک الذی خلق یہ فعل امر ست یعنی پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم خطاب کرنا امیک مطلب اس بالفاظ دیگر کہ
يس تهذيب يس سيفيلايزيشن يس تمدن يس ثقافه يعني مطلب تيار گسن ول شو سو شو يعني سو اسن جهلت کس بنیادس پر کیم بلکہ سو اسی يعني علم کس بنیادس پر يعني يوس الفاظی دیگر اخت کن اشار تی شو وازی اتما شون دورای کیم لہذا اقرا سے یعنی اقرا ام پد شو تئی بعد میں ام پد آیت آئی نازل کرنا تی تمن من شو تو وشن قدری تفصیل کی مطلب علم اہمیت علم افادیت وغیرہ حالانکہ برونٹ کنس وار چیلنج تو شو اگر اس مطلب شو فاؤنڈ سیرا پوائنٹ اف ویو اگر اس شو برونٹ کنس وار مسائل مثلا 360 بوت اس کعبہ سندر مگر چونکہ تجاون یوان نہیں کہ توحید الکعبہ من الاسلام کی کعبۃ اللہ پر ہوتے پاک یعنی بوتو نش یہ چیز اون وان نہیں یا ایتھے پوائنٹ اس مثلا ابراہیم اس حمد کرم تو اس نا مطلب سوس عام الفیل سوس یوس بالکل مستحضر عربکن ذہن اندر لیکن سٹل یہ چیز تجاون وان نہیں کہ مطلب تو ریزیوم خاطر ریڈی وغیرہ نہ بلکہ یعنی بنیاد آئی یس آئی یہ حزی قشت یت اس ونو یا بنیاد سوائی قرار دینے یعنی علم اس یعنی علم او قرار دینے از بنیاد یعنی اقرا بسم ربک الذی خلق تو ام پا جو سی علم چھو یا آو یعنی مشروط کرنے یا اس ونو یت کڑ کی یا مربوط کرنے یا حزی کیا شطن اللہ تعالی سنی ذات اس کو ام مطلب کو یہ کہ یہ چھو سوی علم یعنی یس اللہ تعالی سے ایک انسان چھو جوڑن یعنی اللہ تعالی سن تعارف چھو دینا تو اگر اس مختصراً وچھو علم کا چھ اس ونان گونہ تم علم اس پر اصطلاحی اعتبار لغت کے اعتبار وچھو اس علم کا چھ اس ونان علم چھ اس ونان یعنی اگر تو ایک مختلف مشتقات وچھو مختلف ڈیرائیویٹو ورڈز چھ کہ من اندر چھ مثلا علیما چھ نہ چھ مصدر علم چھ ایم وے مصدر آمد علیما یا ایتھے پوائنٹ مطلب اعلم وغیرہ چھ نہ مطلب علیما علمن اعلم ایم مختلف ایم مشتقات چھ ایم من چھ عالم درامد ایم من چھ علماء درامد یس ایم جامع چھ وغیرہ اصطلاحی اعتبار چھ اس ونان یعنی اصطلاحی اعتبار چھ اس علم ونان ادراک الشیء علی ما هو علیہ ادراکن جازم یعنی کانہ چیز پرزناون ادراک الشیء مطلب گو کانہ چیز انڈرسٹینڈ کرن کانہ چیز پرزناون علی ما هو علی یعنی تتھے کانہ یت کر سو چھو اگر سمجھ ایز اٹ از ادراکن جازم یعنی مضبوط ادراک کے ساتھ مضبوط ادراک یعنی تتھ مگر ذرہ برابر تہ گنجائش یعنی شک اچ تہ ڈاؤٹ اچ آسن تاگا سمجھ یعنی یہ چھ علم یوان ماننے سانی شریعت اس من جو سانی اپسٹمولوجی چھ سو نظری علم چھ یہ چھ انو ماننے کہ علم گو سو یت منز ادراکن جازم آس یعنی یس یعنی پور مکمل یعنی ادراک آس تھاون تف چھ اس ونان علم ام پتہ چھ سوشن کہ مطلب یہ حز یہ یعنی علم چھ مختلف اقسام یس یہ علم چھ اچھ مختلف قسم مثلا اک علم چھ سو آسن یت ونان چھ ضروری علم یعنی علم ضروری علم ضروری شیش تخت علم اس ونان کہ مالا یحتاج فی ادراکی الی نظر و استدلال یعنی یت پرو کرنے خاطر شاسن دلیل ہن ضرورت کی مثلا آفتاب مثلا زون یعنی اچھی ونان ضروری علم علم ضروری یت مطلب ثابت کرنے خاطر دلائل ہن ضرورت چاسن بیا شاسن علم نظری علم نظری گو سو علم یت ثابت کرنے خاطر استدلال دلائل ہن ضرورت چاسن اچھی ونان علم نظری یہ یتھے کچھ باز اگر تو مطلب سلف وچھو تم اس ونان دپن اسے علم ہسا چھ یعنی تم اس بدل اینگل ونان مثلا امام حسن بصری رحمۃ اللہ علیہ تم اس ونان دپن اس العلم علما یعنی علم چھ زق قسم اگو علم فی القلب یعنی اگو دلو کی علم بیاگو و علم باللسان بیاگو زبان ہن علم بعد اس ونان دپن اس فاما علم القلب یعنی یطامت یعنی قلبی علم تعلق چھ فذالک الذی نفع وانتفع یعنی چھ سو علم یس نفع چھ دیوان وریم زری مطلب یس نفع بخش علم چھ آسن ایکس انسان اس کر بیاکھ چھ زبان ہند علم آسن انسان چھ وقتی طور تلا نفع مگر پان چھ نپت پور مستفید گسن یعنی اخروی اعتبار اگر اس وچھو یس مستفید گسن تو خیر یعنی ونک مقصد چھ کہ یس علم چھ بنیادی طور پر اچھ ہمیشہ روزمت اسلام اس اندر بلکہ اول وحی پٹھ شت بارے زیادہ امپورٹنس روزمت اول یعنی وقت پٹھ شت امپورٹنس روزمت بلکہ قران مجید چھ ونان اگر تو وچھو اللہ جل وعلا شمانا مثلا سورة المجاہدل چاہیت پلویس تخمج اللہ تعالی یعنی وانا کی یرفع اللہ الذین آمنوا منکم والذین اوتوا العلم درجات چھنا یعنی اللہ تعالی شو تویمز بلند کرن تیہن مراتب کی یم یعنی تویمز ایمان بلج پات کیا شو والذین اوتوا العلم درجات اور بیت من ہی یم اوتوا العلم یعنی من علم آو دینا تیہن درجات شو اللہ تعالی بلند یعنی یطامن ایمان اسی چو متلازم علم یعنی دونوی چیش متلازم تاگا سمجھ ایم پس شو اللہ تعالی تو ہن درجات بلند کرن تو واللہ اللہ تعالیٰ ونو واللہ بما تعملون خبیر اللہ تعالیٰ شو تزانن یو تی کرن چھو اچھا
گو اتھ چھ فکر ترن کہ مطلب یہ حض یس بلندی سے اکس مسلمان ملان سو ملان ایمان کس بنیاد پہ اور بیس علم کس بنیاد پہ اتھے پہ مثلاً سورۃ آل عمران مجھ آیت نمبر اردہ ات مجھ اللہ تعالیٰ ون دپان شہید اللہ انہ لا الہ الا ہو یعنی شہید اللہ یعنی اللہ تعالیٰ گوا گوڈ اللہ تعالیٰ پانے گوا پنہ وحدانیت پن لا شریکت اور بیم کم چھ گوا تھے مت ول ملائکہ بیس فرشت پہ روان و اول العلم اور بی اہل علم تھی ترے اللہ تعالیٰ فرشت اور بی اہل علم قائم بالقسط یعنی یعنی بالکل قائم کھڑا عدل کے ساتھ کہ لا الہ الا هو العزیز الحکیم اللہ تعالیٰ ورائے کہین الہ معبود برحق سہ عزیز غالب اور سہ حکیم دانا امام ابن کثیر رحمۃ اللہ علیہ پنس تفسیر صدر فرماؤن یت آیت کی شرحس مز تفسیر القرآن العظیم تہن تفسیر اس معروف تفسیر ابن کثیر کے ناؤ سک دپان ان هذه خصوصیت عظیمۃ للعلماء یعنی یہ اس آیت یت من علماء کرام آم زیادہ خصوصیت بیان عظمت آمت بیان کر خصوصیت آمت بیان کر اختران شہادت بھی شہادت اللہ جل جلال یہ شہادت آئے رلا رب سی شہادت و شہادت الملائکۃ الکرام علیہم الصلاۃ والسلام اور بیئی کمن سی فرشتن یعنی گواہی تو شہادت وہ یہ ہند خاطر یہ حضر فضیلت اک باعث اور پہ امام قرطبی لکھن پنس تفسیر اگر بدل کا جماعت آیا یعنی کیا ون یہ مفضل تو تیل اللہ تعالیٰ ہن تم سن یت من ذکر کورمت گو اتھ سمجھ کہ اس یہ علم ات یہ ونان زیادہ یعنی اتھ نان کہ زیادہ اہمیت زیادہ افادیت بالکل تو سلائڈز کر بہ کیا بہت یہ تمہید ون فی الحال بیان کر تو بہت مختصر تو امہ پتہ اگر تھی کتاب تلو یعنی تمام یہ کتاب تلو تھی مثلاً مثال دمو تھی بج بج کتاب ونو تھی تھی وچو مطلب مثال کے طور پر تھی تلو مفتاح دار سعادہ علامہ ابن قیم الجوزیہ رحمۃ اللہ علیہ یہ سوری آمت علمس پہ بیان کر مفتاح دار سعادہ و منشور ولایت العلم والارادہ یعنی یہ تم حضرات خاطر یہ کتاب کہ مطلب اراد پھٹن علم حاصل کر عزائم پھٹن عزم سمیم آن تہد اراد بلند کرنے خاطر ابن قیم صوبن یہ کتاب لچم ات مجھے اقوال ان مت مطلب استدلال کرمت اول ون بہ امن تھی ابن قیم ون دن من طلب العلم دپان اس علم حاصل کر لیحیی بہ الاسلام تاکہ امہ ذریعہ مقصد امس اسلام ریوائولائزیشن یعنی اس علم کر ات بنیاد پہ حاصل کہ امس مقصد اسلام ریوائولائزیشن اسلام ریوائولائزیشن امس مقصد پہ ون دن فہو من الصدیقین دپان یہ قیامت صدیقین ست پہ ون بہ درجہ بعد درجہ نبوۃ ام سند اس درجہ سہ نبوت کے درجہ پہ تب سمجھ یعنی کیا وراثۃ الانبیاء علماء تب سمجھ گو یہ گو اچھا اتھے پہ وچو تھی مطلب اگر وچو ہر زمانس اندر اگر تھی جامع بیان العلم و فضلہ تلو علامہ ابن عبد البر رحمۃ اللہ علیہ سن تک مجھ بے تفصیل تمو یعنی سہ سوری یعنی علم کس اہمیت سنی نت سہ کتاب سلفن من کتا شوق علم وغیرہ سہ وچو تھی سوری تک کتاب من اچھا اتھے پہ واقع کتاب تو ان من فضائل آمت بیان کر اچھا مثلاً بیاہ کتاب ون تو حلیت طالب العلم لچم کتاب شیخ بکر ابو زید رحمۃ اللہ علیہ تک مجھ تم اخ قول اونمت کہ سلفن ہند کہ العلم صلاۃ السر یعنی اس علم یہ سری نماز و عبادت القلب اور بھی دلچ عبادت تب سمجھ دلچ عبادت اور بھی سری نماز یعنی اس ہسا علم امہ پہ وی احادیثن اندر احادیثن اندر کتہ اہمیت اکس حدیث من فرمو رسول کہ من سلک طریقہ یل تمہ صوفی علم یعنی اس ہسا علم وت کر اختیار تک مجھے مقصود مطلوب علم حاصل کر سہل اللہ لہو طریقہ نل الجنہ بیس سہل اللہ لہو بہ طریقہ نل الجنہ یعنی امہ ذریعہ اللہ تعالیٰ امس جنت وت کر سنن ترمذی روایت اتھے پہ مطلب باقی وچو تھی علما یمو کتہ فضائل کرمت بیان بلکہ اکس جائے لوکمت اگر تم مدارج سالکین تلو ابن قیم سن تم تک مز ووت امام احمد ابن حنبل سن قول کہ الناس الى العلم احوج منهم الى طعام وشرب یعنی مسلمان علم ضرورت لکن علم ضرورت ام کھت زیادہ کھین چین کھت زیادہ لکن علم ضرورت تکیاز لان رجل یحتاج الى طعام وشراب فی الیوم مرتن ومرتین دپان دہس من اکس انسانس پیوان کھین چین ضرورت اکہ لٹہ دوئی لٹہ مگر وحاجت الى العلم بعدد انفاسی لیکن انسانس علم ضرورت تیز یہ شاہ کھارن تو والن تیتہ علم ضرورت تو سمجھ اوہ وچو تھی خدی بغدادی رحمۃ اللہ علیہ تمو حضرت علی سن قول اخ اونمت رضی اللہ تعالیٰ عنہ خدی بغدادی صوب تمو کتاب اخ لچم الفقی والمتفقی تمکس دومی جلدس من
دبن فعش بعلم ولا تبغي له بدلا حضرت علي بن ابي طالب دان اگر زندو شي روزن كل روز علم زريزن تبصل ام اصلا مصارت نسون جادات سي علم شي جاد اجل كرن اصلا ميتي سا پانون پان دي پانين دولت سي سوري كرن پدوان الناس موتا لخش مرد و اهل العلم احيا و اهل العلم شمي زنداس شنو باس طرفان دبن شي يعني جاهل شاصر شي زندگي مزي مارد تبصل يعني شو زنده اصلا اوريزن دا استي شي اصلا مود مود مگريم اهل علم شاصر شي مرد اسي داسن زند شاكر نعم يشو ضروري ظاهر سي باته بيجاش ابن القيم لكن من فما خراب العالم فما خراب العالم الا بالجهل طبعا يستوي من كاس امته زوال شو لو شن زوال طبعا يا سو جهلت كي ولا يصير طبعا طبعا ولا عمارته الا بالعلم طبعا اگر ما نعمش تيمير غيش سو غيش علم كي زيد واذا ظهر العلم في بلدنا ومحله طبعا يت اريا سمج يت شهر سمج يت محله سمج يت علاقه سندر يا هذا علم ظهور شو غسن علم شو غسن يعني اروج لابن قل الشر في اهلها طبعا تايت كان لكن ماشي فتنه غسن كم ليتريسي ريت شي زاد اس داير سي باته اور واذا خفي العلم هناك ظهر الشر طبعا يجي علم شو كام غسن تتريا سو شو شر غسن فتنه شي زاد اس شنو يش كومن سنس كار يم شي مختلف يعني يا هزيه يو سو وين كاش شنو وين كاش اگر تو شو وين كاش معلومات ريدنج كلتشر شو بايره كمزور وين كاش يعني يس كري ساينس سالف بس سالف تمام مز اوس ريدنج كلتشر بار سترونج واریا زیادہ اس ریڈنگ کلچر کہ اوبلا سنادوی شلیا کنے کی جائے رحمتہ اللہ دبن ش سینڈوچ ایش دستوری حیات اس مز کی جائے دبن ش سینڈوچ ایش چلن یت من شون فرصتہ حالانکہ اوری رتشن کیسی اسا مگر فرصت شن کیسی اوس یعنی ہن تو مگو یعنی سنا سو بابر با ایش کوش کے عالم دوبارہ نہیں سو پریشانی اچ ہن تو مگ سنا سو ان شون سو جان ایلیا دبن وقت ہے اور کوئی کام نہیں بس مزہ لے رہا ہوں فرصت کا برابر شی ہے سین حالت سنا وقت ہے اور کوئی کام نہیں بس مزہ لے رہا ہوں فرصت کا تا چھو من کیس ہے پرائشن کہیں کام آسان اچھو اچھو دماغن روٹ مت اکلیو کہ مطلب کنڈیشننگ مس مطلب کہ اچھا اور مگر اور شنس کی ہن آسان تو چھس پائی کہ اس کے شس کو در بدر ریش پتہ آسان کرن پت کو دش سوشل میڈیا کرن یوز پت کو سرول ڈاؤن چھ دوست پت کی 10 10 گھنٹے شس آسان کرن یم تو یہ شس پائی تو یہ چھ وجہ کہ من کیس برکت مکلی مس ریڈنگ کلچر چھ مکلی تا بس وقت کی برکت شنا مکلی مس ریڈنگ کلچر تو خط اگر تو پانی سلف تلیو نا تمن مزوس دقیق اس ریڈنگ کلچر اوس تا یوس گڈ کوٹ کر بری بلکہ ابن تیمیہ شو کی جے لیکن تبن اساس علم چھنا علم یا سوش مینس یتمس تہ کن سرایت کر نچن یعنی سرکولیشن کر اس کڈ خون چھ سرکولیٹ گسن مینس یتمس مینن رگن مس مینن وینزن مس یعنی بلڈ وینس شاسن تہ پہنچ برابر یعنی علم نچن مین رگن مس قیمت الزمن عند العلماء شاخ کتاب بری زوتات نظر شو اخلاق تو یہ کتاب چی قیمت الزمن عند العلماء دبی شنو ابو غدا المصری ملش مس ایم شی اتمز ایم مختلف واقعات مطلب یم کی مطلب کت کڑی اس من متعلق شو وقت باقی چیز اتم شی من واریان مطلب مثلا امام احمد بن حنبل رحمۃ اللہ علیہ سن ایتے پوچھ مثلا یہ حزیہ کیا شت اسنن مطلب مختلف مثلا امام محمد بن حسن الشیبانی رحمۃ اللہ علیہ کہ من متعلق شو محمد کہ لا ینام من الليل الا قليلا یعنی ناسو زیادہ شون دی رات جو واریہ کام شون و کان یضع عنده دفاتر یعنی کتب یعنی امام حسن بن حنبل اصل واریہ کتاب تام تیل ای کس نشو بابن اخ کتاب مطالعہ کرن کرن پتوسی یعنی فاذا مل من نوم نظر فی اخر یعنی مثلا مسوزا خزن نندر اخ کتاب پر پتوسی بیز دیو نظر تاوس دبا مثلا نندر اس کن یوس عبد بن امام محمد بن حسن الشیبانی رحمۃ اللہ علیہ امام بن فاز سٹوڈنٹ اس تو پادیشم کلام کرن کیا شت ونن یہ حزی پادیشم اپ چھکن پانس ایم سٹیس میں اندر سالن ایدے بہت شمون مت عبد الرحمن ابن الجوزی رحمۃ اللہ علیہ المطلق عبد الرحمن ابن الجوزی طالبی سیبلیس چھ مستان الوائزین واری کتاب چھ ینس تے یون چھ مو واقون مت چھ پان ونن عبد الرحمن ابن الجوزی رحمۃ اللہ دبن و انی اخبر عن ہادی دبن باسا ون ہوتے پان خبر خبر کیا شت دبن ما اشبع من مطالعه الكتب طبعا میں نہ سوچ چھو یڑی یمن زہ بری یعنی کتاب ہندی مطالعہ اس طبعا سمجھ کتاب ہندی مطالعہ سے چھنہ زہ کی یڑن بر پدوانن طبعا و اذا رایت کتابا لم ارا طبعا جلب کا کتاب اوستا وشن اس میں امر اوتو زاسن وشمت فکانی وقعت علی کنز طبعا زن اوسب خزان لبن زن اوسب خزان لبن پدوانن دبن میں چھ مدرسے نظامی اسمس پجم اگر بھی یک چیز ونے کہ انی طالعت 20000 مجلد کان اکثر وانا بعد فی الطلب طبعا اگر بہ یہ ون کہ مطلب مے ہسا چھ پنہ یعنی جوانی ہندس عالمس مے چھ مے پجمس 20000 کتاب 20000 کتاب چھ مطالعہ کرمس تو یہ نہ ہسا چھ مبالغہ کیا یعنی شن ایگزیجریشن کیا بو وین کہ سوس چھ اس چھ دی پرابلم کہ اچھ برکت سمے تمیک اخ وجہ چھ یز بہ سمجھن چھس کہ قران مجید سینٹرلائزیشن تہ چھس ختم کرمس اس مرکز چھ نہ قران مجید سو مرکز یت روزن یت یہ چھ وجہ کہ برکاتن ہند سو دنیا چھ یہ حزیہ
سوچو ختم گومت برکاتن ہن دنیا شو یہ شو ختم گومت اچ لکھن محمد بن امین الشنقی کی رحمۃ اللہ علیہ چ عربی بڑ بار سکالر یمو ش تفسیر لکھن قران مطلب سوچو قران اس قران سی تفسیر ازوال بیان یمش کی اباخ لیم اچ العذب النمیر اتنا شیم لکھن کی جاد فمن تعلم القران وعمل دبن یم اس قران موجود علم کر حاصل پد کرنا پر عمل دمن گمرات الخيرات في الدنيا والاخره دمن یم شو خرات یعنی بلای یم چھنا بلای تما سچیمس بلن دنیا سمس اخرت سمس قدم وكان بعض علماء التفسير يقول من بعض علماء التفسير اسفنا اشتغلنا بالقران استو پنن پان مصروف قران مجید اس غمرتنا البركات والخيرات في الدنيا من ايسا سو البركات والخيرات يعني خيرات بلائی تصدیق لقوله تعالى دمن ام تصدیق سن تم رب سن فرمانو کہ تم رب چون کتاب انزلناه مبارک یعنی میں اسک نازل تو یا رسول صلی اللہ علیہ وسلم کتاب اس برکت واجین کتاب او اس باز علماء ونن اگر تو وقت کی بے برکتی ہن شکایت ہے اساس تو جو کثرت سن قران مجید پڑھا تو سم ایشن کس پڑھ نہیں مطلب سلفن ہن طریقہ اس امام مالک اس متعلق شام رحمۃ اللہ علیہ کہ تم اس یفر من الحديث ومجالس اهل ماہ رمضان سن درشتم حدیث تراون ایتھی اهل علم ہن ماجادی مسل کرن زیادہ علمی کو صرف قران پڑھا ساتن دہن من شو آمت کیا چن سلفن متعلق قران کیا چن ترن دہن کیا چن شو آمت دہن دہن من مقلوم امام قطاد اس متعلق شو غالبا دہن دہن من شو قران مجید مقلوم رمضان اس من کار سمجھ یہ شو وائن چو اس اہم یوس یوس بطور مقدمہ کر میں تو کیا چیز علم کس اہمیت اس پہ علم ات پہ کا واریہ ونی مگر تو شو پائی کیا پر شو مطلب اختیار تی کریم تو وائن شو سوال سائن خطر کہ دین کا مطالعہ کیسے کرے شو بڑا اہم اخ سوال یعنی اکثر چھ سائن نوجوان سوالات پرسن کہ ہم کیسے مطالعہ کریں کہاں سے شروع کریں کن کتابوں کو پڑھیں کن کو نہ پڑھیں ہم پڑھتے ہیں لیکن وہی خدا پہاڑ نکلا چوہا یہ شوتے پائی واریش میں مطلب مینش تہ واریا یہ ون کہ نہ اس اس چیز کڑ پڑھ مر اس نے حاصل ہی گسن کیا اچھی واریا وجوہات آسن تس مچ اکھ وجہ سو گو بنی دی کہ اس چھ چھلانگ لگاون گڈن اس چھ جلد باس اجلت پسند علم چھ کیا مطالعہ چھ مطالعہ یہ چھ مرحلن یعنی یہ چھ بنیادی طور پر کیا سٹیجز آسن کیا سٹیپس آسن اچ پنی مراحل آسن یعنی علم مگس اکی ساتھ حس تو سمجھ اچ پنی سٹیپس آسن پنی مراحل آسن انسان چھ دپن ہے بایا بہ کر مطالعہ مگر بہ کر اکی دو سوری مگر تم گس اچ لازمن پیون تم سٹیپس فالو کرن تم سٹیجز فالو کرن یم ضروری یعنی جس لائک یت کڑی وشن چھ اکھ ہیڈ چھ آسن اچ دہ پے آسن اس ہکو نہ یہ ونت کہ گڈنک پائی پٹھ لگاو اس ڈائریکٹ ورد ہمس پیس پٹھ اچھا سمجھ یون یعنی اچ برابر آسن پنی سٹیئرز یم چھ آسن یم پے یم چھ آسن بڑ عبور کرن اد ویتو تو دہمس سٹیپس پہ اچ ون سین علما دپن العلم ثلاثه اشقر یعنی علم چھ ترے موچ یل اخ موچ چھ ون اتس مز یہ چھ کرن تکبر یعنی چھ تکبر کرن اختیار تو سمجھ تو اچ لاگن ڈسکس کرو من ازر کرو وائی پاتن پہ ہم استرات انی استرات چھ نہ یہ چھ گسن پی پات پدل دوی موچ چھ مسون تو مطلب یہ دپن ہمیشن مطلب یہ چھ تھوڑا بہت ایز یونی ما چھ دپن پیت ملٹ ہوس بو غلط من علم استری موچ چھ نہ یون دپن علیما انه لا یعلم دپن پات چھ مس گسن احساس کی بایا مشن من پائی کوش چھنا علم کی ابتدا ہے ہنگامہ علم کی انتہا ہے خاموشی لہذا مطالعہ چھ اتھے پٹ پاکن سٹیپن کرے سیڈ چھکا سب اس خاطر چھ گوڈنک چیز اشتیاق یہ تو ہم شوق ہے ایک انسان اس پیش تو تام ایک انسان کرے شوق چھ ساری کھت بڑ نعمت سالفن متعلق یا صحابہ متعلق شو تمن اس علم شغف علم شوق اد کر تم یہ علم اس نات کیا شو ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ چھ شہید نے اندر کرن اسلام قبول ابو بکر صدیق چھ ابتدائی مسلمانوں من شنا تمن نش کم روایت اور من نش زیادہ بٹ دیٹ ڈزنٹ مین کہ تمن اس شوق من پر یہ مطلب یمو اس پور کر من ہول اینڈ سولی ڈیڈیکیٹ پن پان دینس پر من قران چھ نا اوسر اوفی سے بھی یعنی وقف ڈاکٹر اسرار صبح سن ہماتن تہ ہما وقت کر پن پان یازی وقف بلکہ پانچ ون حضرت ابو ہریرہ دپن انی لاجزی اللیلہ یعنی ثلاثہ اجزائین یعنی مے اس کرمس روتل ترین حصن مز تقسیم یعنی فثلث انام ترمس اکس حصن مز دشانگن وثلث اکوم اکس حصن مز کھڑا روزن اور تو وثلث اتذکر حدیث رسول اللہ اور اکس حصن مز روز بہ کیا کرن کام پیغمبر صوبی حدیث کرن یاد تو سمجھ اش ایدے بچو سعید ابن مصعب اسم طریقہ محمد رحمۃ اللہ علیہ تم دبن کی جائے دبن كنت ارحل في دبن كنت ارحل الايام والليالي دبن راتس 200 باسن کرن سفر في طلب الحديث الواحد اکس حدیث کس تلاش اسندر بہتا شنان کی من بزرگن کوتا شوق شو شوق ورے ہگری کہن گس اگر کہیں وسائل تے آسن مگر شوق کیسے کہن ایک دلیل کرے او امام شافعی رحمۃ اللہ دبن اخیلا تنال العلم الا بالستة بایا تو تامت حق نے علم حاصل کرے کیا یعنی ایم کس مقصود است مطلوب است وے تو تام نے چمس شچیز سنبیک عن تفصیلها ببیان بکرے چتم بالتفصیل بیان ذکاء وحرص واجتهاد وبلغه یعنی گڈر گس اسن یعنی وٹی
ذكي ذكي مطلب هو يقص بريلنت آسو إسلام أشن لغن يم هم دماغ كيان يعني يم ماتر كساسن هوبر فيال غيمي تبير حكم أدرس تابس سامش يم هوبر ياسن بهمي فيال غيمي تم آسن هاري ميت إنسان دنيا بيتور باتشو إسلام باتشو تم حركنا جوان هوي تكايفر إيت كايفر تساري كايفر فنا باتشو فاتوى مشين هاتي من توقع تلازا إسلام أشن بير دماغ لغم إمام شافي بلکر محمود داكتر محمود عمد غازي شلقن محاضرات اپنے قسمت اگر دنیا بير دماغ سوم راو بير دماغ تتمن بدن دماغ اندر شو اگ دماغ امام شافعی رحمتہ اللہ علیہ تو اس ہمیشہ اس میں تاریخ اگر تو پانی تلو چاہے امیہ دور عباسی دور پد اٹومن وغیرہ تو تلو سری دور ہر دور اس میں چھ اسلامس بڑی دماغ لے چلا سمجھ یعنی ہم دنیاوی طور تے کامیاب اس اور دینی اعتبار تے گئے تم کامیاب یعنی دنیاوی طور تے اصل دنیاوی تعلیم مست شاہ سن دمرو وغیرہ تو ہم چھ پد اصل خیر سن یعنی انسان دے تحریر اساس یعنی علم گساس سن شو وقت چا گفرس اور بے محنت و اجتہاد اور و بلگا بلگا مطلب گو امس گس اسن بت گول کس گول سیٹنگ روڈ میپ گس کلیئر اسن باز سلف اس ونن بلگا سے چھ مراد پونس یعنی پونس تہ چھ ضروری پن سن کے بغیر ہیکنہ علم حاصل کرت کتاب چھ انن ات چھ پونس لاگن ات چھ وقت کڑن پت چھ پڑن و صحبت استاد استاد سن صحبت آ باز دفعہ چھ اس بنن بک اورینٹڈ چھ زیادہ پہ سو چھ بنیادی پرابلم اس اسن بک اورینٹڈ بنن زیادہ پتہ کتابن من چھ لکھت اسن اس چھ مین اور ات چھ ات چھ اس پراپر منہ ہچ پتہ اسن پراپر میتھڈالوجی اگر پتہ پراپر میتھڈالوجی اس تیلشن کتاب پڑھنس کم پرابلم تو یہ چھ مسئلہ تو استاد سن صحبت چھ ضروری و طول زمانی بلکہ امام غزالی چھ لکھن ہے اس مس کہ بعض دفعہ چھ استاد اسن غلط تہ مگر پن تجربہ تم سن چھ اسن صحیح تو یہ سو ٹھیک چھ تو یہ سو صحیح مگر تو چھ تم سات استاد سن تجربہ فالو کرن و طول زمانی اور بے گس وقت آسن تو اس مطلب ضروری سہ منہج مطالعہ یعنی میتھڈالوجی کیا گھس مطالعہ تگہ سمجھ تو یہ سون منہج سون ونکس رائج اس نوجوان من سارے من اس نوجوان من ونکس رائج منہج کی یعنی اس کت کی دین مطالعہ کریں یا کرو گڈنیت وچو یا کرو پنس دماغس اشتش ترقی فکر ست پٹر مستشرقین اورینٹلسٹس اس پڑھو گڈنیت پڑھون جوزف شاخ تو پڑھو گڈنیت یہ کیا ناؤ جان بال اس پڑھ گ مثال کے طور پر مسلم اسٹڈیز ہم لچمت جرمن اس مستشرق اس کیا گولڈ زیر اس پڑھ گی پی کے ہٹی سن ہسٹری آف دی عربس اس پور پٹائی کران پنس ذہنس پہ ہر کھانا چیز سمجھن انہی کے زاویز یعنی یہ حق سمجھن اس سی حق سمجھن یت بتل سمجھن اس تھی بتل غلط سمجھن یہ گو پہ زیر اثر مسلم ماڈرنسٹز یعنی ون مسلم متجدین تک مجھے اگر بہت ناؤ ون اخ ناؤ ون راشد شاہ سہ ون ام موجود ون تک تم سن پڑھان چھنا پڑھان تمس بدلا اخ فکر یعنی تم سنس فکر سو الگ یعنی سو فکر کیا سو تی اس جوزف شاخت سن فکر اور بیس گولڈ زیرن فکر یہ تو مسلم ماڈرنزم مطلب یہ حدیثس انکار کرنا امس نو اخ فکرا چودہ شتن تو ژتجی ورین عمارت ثن ڈسٹرائے کر تو یہ دپان کہ نو دین اور مطلب تہ پی کہ ام سنیا تک مجھے ادراک زوال امت ساری کھت بوڑھ صبح اسلام حدیث کا صحیح مقام اسلام فقہ کا صحیح مقام پڑھو تو ہیو احساس گھت تمہیں گمو ذریعہ پنس دماغس پھوٹ پٹائی پور کر متاثر پن یہ فکر مغلوب مروب گھن ام پہ تک چیز سمجھو سہس انہی کے زابس انہی کی یعنی اینکس ام پہ حدیث رجیکٹرس منکرین حدیث لاگن گڈ اس کہین حدیث پائے اس گڈنیت لاگن منکرین حدیث پڑھیں نہ کہ یہ تمہیں نیران کہ اس تک بنان پہ منکرین حدیث اندر اتھے پاٹھ گڈنیت پڑھان مطالعہ یل لاگو نا کرو گڈنیت نسیم حجازی رٹ لاگو اس ناول بہت نسیم حجازی تک پن اہمیت یعنی ادبس پن اہمیت اور مسلمانس اندر گھس ادبی دوک آن زیادہ تگہ سمجھ یعنی مسلمانس اندر گھس ادبی دوک آن بڑ دقیق خصوصاً اردو زبان ہند لوک گھس بڑ دقیق آن اگر انگریزی آس مگر اردو کی ات سر چیز جڑت تو یہ الگ اخ مطلب موضوع کہ مطلب ادبی لوک مگر بہت کر مطالعے کت کہ یہ کیا ونان کہ گڈنیت نسیم حجازی لاگن پڑھن بہت ترتیب کت کر یا پڑھوس اخباری دین یعنی نیوز پیپر گڈنیت لاگن یا پڑھوس اختلافی مسائل اس بخاری انان ام موجود تاکہ مشور رد کرن ہمن چھ امی موجود پڑھن اختلافی مسائل یا کران شیخ یوٹیوب حالانکہ یوٹیوب استعمال کرن چھ غلط کی لیکن ات تہ گھس پراپر منہج آس میتھڈالوجی نا کی ایوری ٹام ڈک ہیری نمون کرو تم سن سو کلپ ڈاؤن لوڈ تو لاگو اس پہ تم سن یہ کرن اور ہم بہت ساری مثالیں دے سکتے ہیں لیکن بہرحال مثال دمو نا کنسی سن ناو ہمو نا کنسی سن اتھے من شیخ گوگل شیخ الاسلام گوگل صاحب گوگلس پہ گھن تو ام سی کیا مکلو یعنی ام سی مکلو مطلب ام سی مکلو سہ محنت مزازی اوی سن علما ونان دپان من اخذ بسہولت فقد بسہولت یعنی اس چیز آسانی سان رٹنے
سوچ آسانی سان دل من چالن اور اوی چھن بار کت تو شو تو کو شو گوگل اس پٹ پڑن یس سافٹ چی شو تے پڑن یم مطلب دی من سافٹ کاپیز وغیرہ تو پد کو شو تو یاد روزن کہین کیج چھ ات من چھ محنت کہین آسن ماشا سن کتابن من چھ محنت یل تو ہارڈ کاپی شو کتاب رٹن تخ من چھ پھرون وارو تخ من چھ وارو پھرون تخ من چھ وارو پھرون پٹ چھ چھانڈن وغیرہ وغیرہ لہذا یہ شو اخ امیگ نتیج چھ پنیر یس یم مطالعہ شو آسن امیگ نتیج شو کیش ایکی امیگ نتیج چھ نیران آ بی غلط یہ سارنی پتہ ون غلط یہ بھی غلط وہ بھی غلط صرف انگریز صحیح باقی سب آپ کیا پوچھ رہے گا مسلمانوں نے کیا کیا اس پنس تاریخ تہ انکار کران مدرس ول کیا کران وغیرہ پہ پنس ٹریڈشنس تہ انکار کر روایات آسان مجھے سب کچھ پتہ ہے پوچھو کیا پوچھنا ہے یہ بنیادی پرابلم امیک نتیج ام پہ کیا وی صحیح مطالعہ کت کر صحیح مطالعہ اچھا اس ونکس اس مناظر بازی ونکس سانہ سوسائٹی من ماہ رمضانس اندر تلو توس احمقوں کی کمی نہیں ہے غالب ایک ڈونڈو تو ہزار ملتے ہیں تو بار مار سانہ سوسائٹی من یہ پریشانی یعنی یہ ساری کھت بڑ پریشانی نوجوان اتان بچار مسجد من تک لڑائی اچان مدارسن من تک پریشانی پہ بچار ون سا الہی تیرے سادے بندے جائیں تو کدھر جائیں چھنا درویشی بھی ایاری ہے تو سلطانی بھی ایاری پہ امہ پرابلم یہ اخ وجہ بن سانہ نوجوانوں متنفر گھو تنفر یعنی دین اسلام نش تو وی سوال کہ مطالعہ صحیح منحج کیا ات مجھ میں کھانا ترتیبس من کر چیز بیان مثلاً تجوید یمس نو قرآن وتن سہ کیا ڈسکس کر مے ورنو تھی تھی ورنو مے کہ یمس نو قرآن وتن سہ کر بڑ بڑ ڈسکشنس بڑ بڑ بحث کیا کر اہن حظ نفر کران تم مطلب انگریزی اصطلاحات استعمال کران یہ کران ہرمنیٹکس استعمال کران تھی سمجھ لیکن امس قرآن وتن امس اللہ سورے فاتح پہ امس چرس آن قرآن تو امس وتن تجوید امس سیود امس الحمد للہ رب العالمین سورت الفاتحہ امس آن پراپرلی تو تلفظان تگان پڑھن کیا مطلب کیا ونان تو تجوید پن اخ امپارٹینس ات پہ کتاب آمت باضب طور لکھ تجویدس پہ تو بیس ظاہر سی بات ہے کہ یہ پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم منحج تجوید کے ساتھ تلفظ کے ساتھ قرآن کو پڑھنا کیاز پیغمبر صوب و فرمو زین القرآن بی اصواتکم چھنا اچھا اتھے پہ دم قرآن ناظرہ گڈس قرآن ناظرہ کرن تجوید پہ درست اور مطلب نا یہ گھس وتن یعنی قرآن مجید گئی زبردست پہ تلاوت کرنا تریم حفظ قرآن یت پہ ونکس اہمیت یعنی امچ اہمیت زیادہ رحم قدی بغدادی لکھا رحمۃ اللہ علیہ سہ یپر قول اونمت الجامع الاخلاق راوی وداب اسلامیس من دن یم بغیر طالب یبدا بحفظ کتاب اللہ یعنی اکس طالب علمس پہ پنہ علم سفر سٹارٹ کرو قرآن مجید کی حفظ پہ کیا اجل العلوم علومن اندر قرآن مجید حفظ کرن یہ افضل ترین علم تگا سمجھ اور ونکس قرآن سن دل قرآن نش کر زیادہ ژورم عربی زبان اگر مطلب عربی ہچو نا کی پڑھو مطلب ٹرانسلیٹڈ بکس زیادہ تو تمی مطلب گو یہ کہ بلفاظ دیگر اس لنگڑا علم پڑھا اس ہوں صحیح یعنی کریٹو ریسرچ ہیکن اس من پیدا گھت تخلیقی تحقیق ہوں اگر اس من عربی زبان ملاقات تو امام ابن تیمیہ لکھن الفتاوی الکبریٰ مز دپان دپان ابن تیمیہ رحمۃ اللہ علیہ دپان واما طلب حفظ القران یعنی اوتامت قرآن مجید کی حفظ تعلق فهو مقدم على كثير مما تسميه الناس علما دپان یا سا مقدم قرآن مجید حفظ کرن یہ مقدم پریت کن تعداد علمس پہ یت لکو ناو علم دیتمت سمجھ پہ بن کہ لوکم بہ کر وی سوری سکپ یہ بن کہ لوکمت کہ فإنه اصل علوم الدين یعنی حفظ کرن یہ اصل یعنی دین کن علومن ہز اصل بخلاف ما يفعل كثير من اهل البدع من الاعاجم دپان ات برعکس یعنی اہل بداش تہ منحج کیا تم ات اپوزٹس مز تم الٹی تم حفظ کران تم یعنی تم ات اپوزٹس مز حیثو یشتغل احدهم بشیء من فضول العلم من الکلام والجدال والخلاف والفروع النادره دپان تم پن پان مشغول تھون یعنی تمن سی یعنی تم چیز فضول علمس اندر فضول علم من الکلام علم الکلام حالانکہ ات مجھ تفصیل علم کلام علم الکلام سکالسٹسزم ات مجھ تفصیل واقعہ تفصیل کہ مطلب علم کلام پڑھن کیا پڑھنا ات پہ کس الگ پہ کت کر البتہ ڈاکٹر خالد سیف اللہ رحمانی صبح ات پہ کتاب اخ مدرسن خطر تک ناؤ آسان علم الکلام تک دزو تھی نظرہ آسان علم الکلام تو تک مجھ تھوڑا بہت تفصیل کرم بیان بیش کرم تاریخ دعوت عظیمتس من ات مز کت تفصیل رسن ندوی صبح تو بہرحال تو علم الکلام یہ اخ تفصیلی موضوع دپان تیمیہ دپان ہسا کران ات برعکس یم گڈ پڑھن یعنی اختلافی مسائل گڈت تم فرو مسائل وغیرہ امیک نتیج نیران یہ کہ یہ پہ پرابلمٹک بنان ام پہ عربی زبان تک پڑھن تک ابن ون پیٹھی ٹھیک
امام شافعي صوبس ونو دبوسي صوان سيل زمان سمانس كاشي بيدي جين هزاد قصر تيمون جواب لبعد الناس عن العربية تكاد لكش عربي زباين نش دور ابن تيمية اوز غنزراون عربي زباين واجبات الناس بعد اوصفانا دبونس إن نفس اللغة العربية من الدين تكاد بزاج كلس عربي زبان چنا يشو دينو كس كاد الله تعالى نكو باني دين خاطر امي زباين انتخاب اور وما عرفتوها فرض واجب اور جي هشين حاسشي واجب فرض فإن فهم الكتاب والسنة فرض فرض يعني قرآن والسنة فهم شو فرض اور ولا يفهم الا بفهم اللغة العربية اور قرآن والسنة فهم غيس نغسل تدامت وتام عربي زباين هم فهم غسل غيس وما لا يتم الواجب الا به فهو واجب يم وات واجب شو مكمل كرن تيم وات تشبه واجب اقتضاء الصراط المستقيم لمخالفة اصحاب الجحيم اسمه شبن تيم يصبن اون اذا بچي مال امام ابن حزم رحمه الله عليه من على احكام اسمه دبن شو يسناس يعني مال بي مسلمانس مال فقه شو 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 تمس بايزي بارين غور نحوت اللغات اگر نو سو پایڈی سو اس چھ نا کی سلیبس مس اگر ات یم ایک دے وش ایم پچھ ہشین مطلب مطالعہ شاسن مطالعہ مطالعہ شاسن زکس اگو اصولی مطالعہ بیا گو عمومی مطالعہ یس عمومی مطالعہ شاسن تخ مچ ہر کو جز تھاپ دی سو ون بو نہیں ٹھیک چھا تے یس اصول شنا اصل اصول یہ تامس اصولی مطالعہ کرو تو تامس چھ سائن لڑائی مطلب ان کی حیثیت یہی ہے مطلب اس کرو دو لڑائی تے جھگڑے تے مشل حکم دیتا اس کہ اصولوں کے بغیر اپ اس درخت کے مانن ہے جو جڑوں کے بغیر یکی یوسف کول شو تای وشن بالکل شو سون مطالعه سن یتای پون اش حوا اسم لاسن اشن پیمانه با اشن بونه بنیادی اسن تاس اشن بونه روٹ سی اسن یہ ہش وجہ کی اشیت لڑائی زاد پام اس پر کوس تفصیل کو سات کات کرے تا قید شو من حریم ال اصول حریم ال اصول یعنی یہ جس اصول ونش محروم رود سو ایک پانس منزل مقصود اس بیت کہ تا او شو مطالعه ز قسم اس میں ون اگو عمومی مطالعه بیا گو اس عمومی مطالعه تو شو ہر کا کتاب پڑھ یعنی ہمارا تو شون تاتن اصول اسن بیاگو اصولی مطالعہ یعنی تو اصول گن بنیادن پر تھا گوشت اصول ہے شا اد شو دے مطلب لاگن بخاری پڑھے تو شا سمجھ من گوشت لاگن اصول تفسیر پڑھ اد شو دے لاگن تفسیر پڑھ وہ یم چیز ضروری اصول الحدیث نہ کہ فروع الحدیث اصول الفقہ نہ کہ فروع الفقہ اصول تفسیر نہ کہ فروع تفسیر یم چیز پڑھے تو من کیا شو کروں شو وان پس کڑ من مختصر اچھی کروں پر اختتام اصولی بنیادوں پر علوم شریعہ پڑھنے کا من ہے وان کس کڑ چھس پڑھو گڈنگ مرحلہ شو کروں شو گڈنس کریں کم گڈنس لکٹ ٹیکسٹس پڑھن گڈنس والیومنس بکس پڑھنے کی کہ ایم سچو گوبن انسان والیومنس بکس پڑھنے سچو گوبن گڈنس لکٹ ٹیکسٹس انیں یہ مختلف ریلیجس سائنس میں شامل لکھ مثلا مثال کے طور پر اگر تو یہ علم حدیث شو پڑھو تو شو گڈنس تو لکٹ ٹیکسٹ امام حافظ ابن حجر صاحب نخبۃ الفکر شو ٹیکس اخت شو کرمت اختصار ابریجڈ ورژن بنومت پن وقت کے علماء ہو مثلا عبد الوهاب برکات شافیان شو بنومت ایم کھت ابری اگر ترن ورکن تم بنو ایکسی ورکس رغا سمجھ المختصر من نخبه الفكر شتتنا گو تو ہیکو گڈنے جی پڑھ تو شان گڈنے تھی بج کتاب تھا دین گڈنے پڑھ لا کو ٹیکسٹ پات چھ پڑھ لا کو شرح تو کمنٹری یا صاحب ابن حجر لیشیاں بدل کنش نش مکلوئی اذا من اگر تو فقہ سمجھ واسن تو پڑھ لا کو امام جوائنی سن فی متن ورقات اگر تو مثلا 1 دسم چھ واسن تو گڈنے پڑھ متن تحاویہ ابو جعفر تحاوی سن 1 دسم پات چھ شرح پڑھ و ات کڈ کھس تو بنیاد وار گڈنے شل والیوم نس بکس تلنی دویم چھو مصادر کی طرف مراجعت یعنی گۄڈنیتھ چھ کرن کلاسیکل سورسز چھ اس کرن اگر اس پڑھن چھ اس چھ واتن چشمے صافیس پیٹھ تو اس مصادرن من چھ اچھن اس تات مش مثلا اگر تو علم حدیث تلو ابتدا پڑھیم کتابا لکھن المحدث الفاسد عبد الرحمن بن خلاد ارامہ اور بزیس اتھے پڑھ چھ مقدمہ ابن صلاح امام شہرزوری سنس عمر ابن صلاح شہرزوری اتھے پڑھ چھ الکفایہ خدی بغدادی سنس اس علم بنیادی کتاب یم چھ کلاسیکل تو اس سمجھ اتھے پہنچ مصادر میں سے آسان فہم یم اتھ آسان فہم آسان پھر سب سے پہلے لکھی گئی کتب یم ابتدا سندر ات موضوع پہ لکھنے آئی تو یم چھ وان کر بہ سکیم اقوال پتہ چھ تریم مرحل چھ یعنی سبجیکٹ تعین تہ چھ وچھن کہ بہ کیا ہیک اسلام پڑھ ہر کانہ چیز ہیکن پڑھ کیا جیک آف آل ٹریڈ ماسٹر آف نان چھ نا ہر کن چیز ماہر سن کن کلاسٹس ماہر پتہ چھ سبجیکٹ تعین کر مے چھا قرآنیاتس مز کر مشا فقس مز کر مشا اسلامک ہسٹری مشا عربک مشا حدیث مے کر پڑھ مشا علم العقیدہ کر سبجیکٹ تعین ام پتہ کریں کم ام پتہ تک سبجیکٹس متعلق سروے آف لٹریچر یتھ ونان مثلا مختصر متون تک پہ لگن لکہ لکہ ٹیکسٹ جمع کریں پتہ یعنی مڈل لیولش کتاب تم کرنے جمع متوسط درجے کی کتب پتہ تک پہ کلاسیکل بنیادی کتب پتہ عام کتاب مثلا مستشرکین و تلش یہ مثلا مختلف موضوعات پہ لکھنا آمت مثلا تقفیرس پہ عقیدس مس کتاب آمت لکھن الگ موضوع پہ یہ پڑھیں مثلا خبر واحد کس کجیتس پہ کتاب آمت لکھن یہ پڑھیں
اصلا بعد جي اصلي اسلوبا لكي جي كتاب ات موضوع اسبك يم اصلي اسلوب اسمه لكن كتاب تم انشتوشن روزن نواقف تم تشو ضروري پڑھن جدي چلي جس باقي علم حديث اسمه ان منكرين حديث اعتراضات تم هي جوابات مستشرقين اعتراضات تم هي جوابات مطلب پروفیسر فضل الرحمن سن اعتراضات فلن فلن سن اعتراضات تم هي تم چھ سری پڑھن ام پتہ چھو تو یل تو شاہی ہے پرواز ہے کام تیرا یل تو بنیاد بنی پتہ کہ تو سوری پڑھ تو شاہی ہے پرواز ہے کام تیرا تیرے سامنے آسماں اور بھی ہے آز اس یہ تو لیکچر اگر کنس کے پرسون اس کے مشور وغیرہ تو ہے کیوں حضور پر سے سبحانك اللهم وبحمدك اشهد ان لا اله الا انت استغفرك واتوب اليك السلام عليكم جزاك الله خير كثيرا في الدنيا وفي الاخره محسن صاحب اش واریا شکر گزار تو ہند ورنہ تھی تو کڑو پن وقت قیمتی وقت دیم چیز آئی تھنک you are the first speaker to present this presentation مطلب الحمدللہ ایم سی ملیو اس تھوڑا جوش تے تھوڑا بے عید پر تے انداز بیان کر وہ سوس واری زبردست الحمدللہ آئی مسٹ سے دیٹ تو اللہ تعالی سند شکر ز اس گئی یت یت لیکچر سو امیدوار الحمدللہ اللہ تعالی یتن اس تہند علم سے واری استفادہ کرن ایم پتی انشاءاللہ اگر سوال چھ تم ہن پرچ اچھا آلریڈی سوال یہ سوال حفظ کرنے کا سب سے آسان طریقہ کیا ہے خاص کر فار دوز ہو آر بزی ود دیئر جابس اور اسٹڈیز محسن صاحب اچھا اخ سوال آمد گڈن تھی حفظ کرنے کا سب سے آسان طریقہ کیا چھ خاص کر تمن خاطر یم جابس مچ یا یم پران چھ مطلب یم نہ یم دینی مطالعہ چھ مطلب فار ایگزامپل کان چھ پی جی اسلامک سٹڈیز کران یا عربک کران تمن خاطر چھ آسان گسان بٹ فار دوز ہو آر ان میڈیکل فار دوز ہو آر ان ادر سبجیکٹس سو تمن خاطر کیا گسہ صحیح اتھ مس کر بو پنو تجربہ اتھ مس کرو تجربہ شیئر ٹھیک چھ اتھ مس چھ تجربہ یی مطلب علماء ہن ہن تہ پنو ذاتی تجربہ تمن بو تو یی یس بیزی اس نہ سو تھائی پر ڈے یعنی اگر ژوہ گھنٹہ شاید ژوہن گھنٹن من تھائی سو وقف پن پان گھنٹس خطرہ دون گھنٹن خطر ون وش پنہ یعنی وقت حساب تو پنہ مصروفیت حساب کہ یہ میں صبح ٹائم یہ میں شام ٹائم ٹھیک مثال کے طور پر گڈ کرو یہ طے کہ اس کت پہ گنزرو پن ٹائم عام طور سے کرن پن ٹائم گنزرا دہ بج پہ یعنی دہ بجے نندر وتن یعنی مسلمانس گھن آفتاب تلن کی سین بزرگ ونان دپان مسلمان گھن آفتاب تلن کی بلکہ مسلمان گھر آفتابس تلن تو گھو آفتاب برو ہشار گھر سی سلف تم تحجد پہ پن ٹائم کران سٹاٹ اچھا دہ بجے پہ یہ وجہ کیشن برکتہ ورکتہ پہ دہ بجے وتم سی پن پن کارن تو پہ ٹائمس گھن سرسے خلط ملط تو سوری یہ ٹائم ٹیبل ڈسٹرب گھن گڈن طے کر بایا بہ سا وت فجر ٹائمس مے فجر ٹائمس وتن یل بہ فجر ٹائمس وت اہس کر ات خطر کم آفٹر فجر اگر اخ مسلمان اخ بزی آ سہ کر فجر پتہ اوڑ گھنٹہ ات خطر وقت اوڑ گھنٹہ کی بہت سمجھان کہ علم سوئی اس انسانس دماغس من روز حفظ اس گھن اس محفوظ دماغس اندر روزن علم سوئی تھی کیا کرو ات خطر کم یا کرو تھی صبح ٹائم منتخب یعنی فجر پتہ یو تھی تم یو یہ کران مطلب تلاوت باقی چیز یہ چیز پہ کم کر مثلاً کم ان دی سینس یعنی یہ کر باقی ٹائم یہ کر مطلب تلاوت باقی ٹائم کر مگر صبح مخصوص ٹائم تھا فجر پتہ اوڑ گھنٹہ یا مطلب دون گھنٹہ تھا صرف حفظ خطر فوکس سٹ یعنی مے سو حفظ کر ٹھیک تو ات مز کیا کرو تھی کم ویب تھی نظر ویت کر حفظ گڈنیتھ یون امپائر پہ امپائر پہ پتم سوری کلاؤز ناس فلق وغیرہ تی پہ زو سور ڈیلی کریں یاد یا یوتا تو یاد گھس چاہے اخ سور گھر زائ تو گھن ترائے تو گھن لاگن دہ کھو دہ مطلب اگر تھی مثلاً اس تلو کہ ترائے تو کرو تھی پر ڈے یاد پتہ ہرو تھی اخ آیت سم یعنی پر ڈے ہرو تھی اخ آیت یا اڑ آیت مثلاً تو ات روز تھی سلسل جاری ون ون کا نظر مجھے صبح ٹائم ملان کی سہ کر شامنس یعنی مغرب پڑھت آو مغرب نماز پڑھ لوگ حفظ کر یہ لحاظ پارٹ ٹائم یت بہت ونان چھس ون اگر نا کہین ٹائم چلو ٹھیک مون مے ون ون ہفتہ ہفتس ٹائم تیل کور ات خطر ہفتس من اخ دہ مقرر تک مز تھی زہ گھنٹہ یا ترے گھنٹہ کر مقرر تو تھو ہفتس من تم ترے گھنٹہ تو لوگ تھی تمن ترین گھنٹن یا سیلف حفظ کر نت گو کن دچھن کھول مدرسس منسے استادس نش قاری صبس نش تمس دون جناب مے بوزان بس ہفتس یاد کریں یا بس اتوار دہ تو بس تھوڑا حفظ کریں یا اگر ون ات ٹائم تیل گو پارٹ ٹائمس من ونس یون نومبر دسمبر جنوری فیب کن مدرسس من کر ایڈمیشن یہ اخ یہ کیا ونان بہترین طریقہ تو گھن گو دون ورن رتن تیل
پان کر ثور رتن وقف ہوں تھی حفظ کرو بیا کر لڑکہ ثور گھن کھڑا اکس بوزن دوس مثلا ہوسٹلس مزہ دوس زیا دوس ترے کرین ات بوزن یعنی محاسبۃ العلم یت ونان علم محاسبہ کرو بایا آز حس بوزن ثے پگہ بوزن ثے بہت یوتھ پڑھان یہ آئی پہ بوزن تھی تمس گو ات کٹ روز اخ سلسل جاری تو یہ طریقہ مطلب مے باسان کہ پارٹ ٹائم یت ونو اس پن تنہیں کیا مے پن میتھڈ یہ بس اور مطلب فائزر پہ بہت مثال بہت صرف حفظ کر صرف بہت زیادہ یاد کر بس کر حدیث کتاب تہ حفظ بس کر قرآن تہ حفظ آ اس چیز بہت پڑھ نا مثلاً بس مثلاً کھانا قول پڑھ بہ فار سیک آف آرگومنٹ پڑھ بہت قول بہت سہ تن یاد کر یہاں تک یہ شاعری نا شاعری اردو شاعری یہ تم مختلف شعرا بہت تم شعر تین یاد کر حفظ سلسل گیا امہ روزان دماغ مستحض امہ سو ذہن روزان بڑے تیز یل انسان دہی دہی کر کم کم حفظ ات خطرہ عمر ہند یہ گھر آن صرف شوق عظم سمیم عظم مسمہ باقی کہین باقی وی کہ مجھے دماغ مٹمت باقی ہاں البت بیش کی سلفو کی نسخہ تھی دمت مثلاً بعض سلف اگر تھی حفظ آپ گھن تھی بہ کثرت پڑھان یا معلم ابراہیم علمنی یہ اک دعا یا ازو تھی پڑھان اللهم لا سهل الا ما جعلته سهلا وانت تجعل الحزن اذا شئت سهلا یہ تھی ہوں پڑھ یا ازو پڑھان بہ کثرت الم نشرح لك صدرا یہ گھر پڑھ تمہ یا رب اشرح لي صدری ویسر لي امری وغیرہ تو یہ تجربہ اللہ تعالیٰ عنہ خیر ات کر تہندس کوٹس کر چیز ایڈ سو یہ سائکیٹری پوائنٹ آف ویو اس نو چیز ہچان اس نو چیز یاد کران تمس گھس نہ ڈمینشیا کی اٹ از اے پرون فیکٹ مطلب اس نو چیز ہچان اس ذہن تھوان یمن سی نو چیزن ست آور یا نو لینگویج ہچان تمس گھس نہ زہن تہ ڈمینشیا اٹس بیکاز آف سائنس مطلب یہ سائنس ونان اینڈ اٹ ہیز بین پرون تو یتھے پی اگر پن اسلافن کن وچو مطلب بارہ مطلب کمن مطلب یہ سائکیٹرک ایشوز واحن کمن سائکیٹرک ایشوز تہ امام قطادہ امام قطادہ تابعین مفسر رحمۃ اللہ علیہ امام قطادہ عامہ مگر یہ پانے لکھن اکس جائیں دپان کہ مے نہ سو دم لٹ پی استاد پرچن کہ مطلب ٹھے کیا پڑھنو یہ ورقس بہ نظر اس دن سہ ورق اس یاد گھن امی مطلب گو یہ حفظ اس بڑے اہس حفظ تہ کیا وجہ اخ میموری پاور کی گو کمزور سہ گو بکاز آف موبائل اس یہ سوشل میڈیا آو نا اس مطلب ایگزسولی بہ کثرت بہان مطلب موبائل کران فیس بک ٹویٹر دس اینڈ دیٹ ام سی امی نتیجہ درو اس یاد روزن اچھا وائم وچھو تھی بروٹ تم کتاب وتاب گھر وی افسوس مقام یہ مصف بروٹ کن آپ مسجد میں نفر پڑھان ایپ پہ پڑھان یہ افسوس مقام ٹھیک مطلب انسانس مجبوری عز تریت کن جائے جہازس منتھس پہ مگر بہت دپان قرآن مصف بروٹ کن ہارڈ کاپی بروٹ کن نفر دپان بہ پڑے توتہ ایپ پہ مطلب اخ تقدس اگر تھی امام نبی سن کتاب تلو نا آداب و حملت القرآن تر مجھے تمو آداب کرمت بیان کہ مطلب قرآن پڑھنے کے آداب تلاوت کرنے کے آداب پس تمو اخ لوگ کہ مستحب منت مصف مصف پہ قرآن مجید پڑھن ات پن مطلب انسان ہیک بعض دفعہ ایپ مزہ انسان طاہر تضری انسان آپ سگریٹ چومت اتھی مطلب تو یہ دہ ایپ پہ قرآن ات مو تقدس روزان سہ مطلب سہ انسان سہ تقدس جذبات ہاتھ قرآن مجید کن انسان ہت کٹ رٹن اتس کت قرآن ایم آپ سگریٹ چومت یا پہ رٹن یہ قرآن رٹی نیز یہ کھوسان گو یہ گڈنتھ رٹنے بروٹ دلس مجھے ات متعلق تقدس جمع گھن یہ پیوم ات پہ یاد کہ اس یہ مکلو نا یہ مکلو ام کی وجہ سی موبائل آو نا بھس نا امیک انکار کریں کہ مگر اہس کور ات مطلب نا سہ پور سہ ایگزسولی یوز کر نتیجہ درا امی کہ اہس حفظ تھی گھن زیادہ کھین بالکل بیاکھ سوال یہ کیا ہمیں پہلے حفظ کرنا چاہیے یا قرآن سمجھنا چاہیے اور کیا تفسیر ترجمہ وغیرہ سے تفسیر سمجھنا کافی ہے یا عربی زبان سمجھنے سمجھے بغیر کوئی چارہ نہیں زیادہ امپورٹنٹ کیا چیز ہے یہ بڑا اصل سوال سن سلف نا تم توتامت مطلب اگر تم ابن خلدون پڑھ ہوں تاریخ ابن خلدون تمو پہ لوکھمت افریقہ اندر نا مطلب مغربی علاقہ مطلب مراکش الجزائر ٹونیشیا تمہیں اتھے مغرب ونان پہ لکھن تم اس مغربی علاقہ اندر مدارس نا مدارس یعنی امت کی مدارس چلان تمہن من مستقل منحج کہ توتامت تمس نفر دن حدیث پڑھنا یوتام سہ حفظ کر یعنی عالم اس توتامت عالم تصور کرنے یوتام سہ حافظ آ
ده وريس سيري اصلا هاي في سات وريس بانس وريس صور وريس يوس اصلا سون سين مستقل ميثودولوجي يس هاي يس سين ميثودولوجي يعني سين علميات وش يعني اش سين علميات شي ديفرنت يس سين ابستمولوجي شي تايم شي ديفرنت اخ پر شو بتفصيل اگر تو اسلامايزيشن اوف نوليج بيو ڈاکٹر اسماعيل راجل فاروقي صوبين تو سيد يا تعليمات مولانا مودودي صوبين تخمشتمو بتفصيل من چيزن تذكير قرمد يا اسلام کا نظري علم سون شو ديفرنت پروفيسور خورشيد صوب ايشو سون الگ نظري اش الگ سون ميثودولوجي شي ديفرنت سون حاصل کرنو پر اسكن چيز شو ديفرنت تو سون اس مان هاي چي شي هاي يعني گونه چفز کرون تو اچ پاني اهميت تلاوت اش پاني امپورټنس اس ونن حس مثلا هي بلا فهم قران مجيد پڙي نا سوجو صحيح مگر ايشو گاله کيا اس کي تلاوت اش پانو نايچ تلاوت کرون فقط قران پڑھون تلاوت تلاوت یوت کرن اچھ پانو نایجر ہاں یہ الگ سوال کہ اس کرون اکتفا تلاوت اس پٹھ یوت کیا یعنی بروٹ پاک تاں سمجھ تے یہ شو بیا کا کوسچن ارائز گسن کہ مدارس من چھ اس اک نریٹو ایون کھڑا کرن کہ تو نا صحیح کیوں مطلب سمجھ تھی پڑھا تے یہ چھ اکھ یہ اس پد نیمتا پاپ یت کس نظام اس تاں سر یعنی سو پپے سیو نظام تو شو اسلام اس ہاں اس چھ یوت اوانن کہ ز کرتم اصول فالو مطلب سو میتھڈولوجی تو پتہ اگر سو پرواہ چھ تاکہ گھر کی پڑھ ات کے پرابلم چھ مگر گڈ کر سیتم اصول تو سو میتھڈولوجی فالو گو بو سونن کہ حفظ چھ ضروری ہاں پی چھ الگ سوال کہ یوت انسان گھر کی حفظ کرت تو مثلا کان چھ 10 پار کرن کان چھ 5 پار کرن کان چھ 6 پار کرن مگر بہرحال حفظ چھ کوشش کرن حفظ قران مجید کرن دویم چیز چھ آ بالکل دویم چیز چھ تلاوت تلاوت اس چھ الگ اجر تہ چھ اکس حرف چھ 10 ثواب وغیرہ سچ ڈیوشن تریم چھ اسی یوان قران مجید چھ من فہم سان پڑھ ہاں یہ چھ ظاہر سی بات ہے قران مجید چھ فہم سان پڑھو کہ اللہ جل وعلا چھ قران سند دیوان یہودن ہن مثال اللہ تعالی شونن کہ مثل الذین حملوا التوراۃ ثم لم يحملوها كمثل الحمار يحمل اسفارا ابن عباس شم کی تفسیر سندر بنا رضی اللہ تعالی عنہما دبن یہ کیسا یمن ماننے کی یہ مثال چھ خرن برابر متحملین تورات حاملین تورات پت ونن دبن چھ یعلمون حفظا وقراءۃ دبن یما سس پڑھن التورات اس تو سم رشتہ حفظ اور تلاوت کی حد تک پت ونن لا یعلم یعنی یعلمون حفظا وقراءۃ لا یدرون ما فیہ یمن اس پئی کہ التورات سندر کیا احکامات چھ ربن بیان کرمی پت ونن دبن لا يدرون ما فيك من است يها يسوچ وجا كي منا ون يما سچيت كاي اشا بيجا شرو بنا كي ماسيم يهود شي اي الله تعالى شكون ان كي يتبعون الا الظن الا الظن لا سوري الا اجي شرو بنا كي امان امان شي جا رو تر لفظ استعمال بشن باشين وجا سچ ايت كون ان كي سياد كي ومنهم اميون لا يعلمون الكتاب الا امان امانيه وانهم الا يظنون جزاك الله ابن كثير شوانن يس الا اماني شو اماني است شو مراد اي التلاوه يعني مو شو تم بالکل ليميتد تلاوت کی حد وان شو سوال نحس وان کروائی ٹرانسلیشن اشن ترجمہ انکار کرن کہ تو سمجھو ذرا ایک اگر تو ڈاکٹر عزیز الاسلام ندوی صاحب ان پڑھو سکتے کتاب رسگیر میں متعلق قران وغیرہ اس سے اپ کو مطلب معلوم ہو سکتا ہے کہ مطلب یو ول کم ٹو نو کہ یہ کچھ اشبار سگیر اس اندر کچھ تفسیرن پڑھتے کام کو یہ شو الگ موضوع کہ تفسیر ترجمہ باقی شو واریہ حد تام مترجم چھ کوشش کرن کہ مطلب یہ شو 100% کوشش کرن بیچار سورہ سو معنی ات دنوک یعنی ات قران مجید کس یت لفظس یا ات قران مجید کس کوئی آیتس لیکن مسئلہ یہ ہے کہ قران مجید اس اندر چھ تیم الفاظ اللہ جل وعلا نے استعمال کرمی اگر ما کوشش صحیح اخ مترجم چھ سٹل ہکن بیچار چھس حق تو یہ ہے کہ حق ادا نہ ہو سکا یعنی سٹل چھ ہکن پت کرے یعنی تم حق ادا سوچ یہ کہ یہ حضی مطلب مثال کے طور پر مثلا قران مجید اس اندر چھ واریہ تیم الفاظ کہ یمن ایک سے زائد میننگز چھ اگر سمجھ قران مجید اس اندر چھ مثلا بدون تو اخ مثال مثلا قلبن اور فؤادن قلبن فؤادن قلبن چھ قران اس اندر گومت استعمال دلس کر اور فؤادن چھ قران اس اندر گومت استعمال دلس کر مگر یم دونوں وی لفظ الگ الگ اور میننگ چھ الگ الگ مگر یہ ترجمہ کرن ول چھ ترجمہ کرن سوشل زیادہ سے زیادہ ہارڈ کرن ترجمہ زیادہ سے زیادہ چھ دل کرن ترجمہ نہ کرن مگر تو وچھو یل اس عربی اس منس گسن عربی اس اندر چھ اس ونن قلبن تحت دلس یوس دل یعنی عام حالت اس اندر چھ اسن یوس دل عام حالت اس اندر چھ اسن نشہ پر خوشی ہن زیادہ غلبا اسن نشہ پر غم زیادہ غلبا اسن اچھ اس ونن قلبن انقلاب شنہ انقلبہ یعنی تتقلب یعنی شو چینج گسن یوشن پرٹیکولر کوئی سچویشن اس پر روزن کنڈیشن اس منس کی اچھ اس ونن اوی یعنی قلب دل تتقلب يعني يشين شو قسم تتقلب البلاد في القران مشاو لكن فؤاد ان شيء عربي زبان مستاد دلسمانن كي يتمز دايمز اي شيء زو غالب يا اي شيء خوشي هون غالب نتا اي شيء غمو غالب دايمز او عربي زبان مون مثلا لحم الفئيد يعني تحت ماز شو بزت ماز شو اس كي تحت بزنو غالب اس فئيد بزنو غالب
تلو شو وين مثال دم بتوي مثلا سورة قصص بتوت آيات نمبر 10 آت منشو الله سبحانه وتعالى هن كورمت منشن حضرت موسى عليه الصلاة والسلام تو حضرت يهزية تهديم والدة محترمة سن ذكر حضرت موسى عليه الصلاة والسلام تو يم سات فرعون وسمارن تمن تم كوريالان كيم باي شيء يذبحون أبناءكم ويستحيون نساءكم باتش تمنن كي يعني باتاي تهزمو ويش شنو تماي أن تمنا بعد وغيرة وانا كي تويدي مزدوا جشون كاشون دوا جوان باتش روانو وأوحينا إلى أمي موسى أن أرضعي أذكر موسى عليه السلام سماج حكم كي تويدي ويمس يعني دواد باتشو الله تعالى وانن كي يم سات حاسا أيش حكم كور كي فألقيه في اليم يعني وين شو خطر يمس وين لقاون شيء دريابس يعني كي أنت تراوني وار وار فألقيه في اليم دعاؤن دريابس أشا وين وينو تيم سات أخ موجش بانيس بايتش بوكس سمول باران باتش دريابس لقاون تيم سون ديل كاس تيم سات تيم سون ديل أيسا ظاهر سي باته سو أيسا غمغين أتبر أيسا غمو قلب الله تعالى شون وانن بادي كي كي وأسبح قلب أمي موسى فارغا رب شو مانن واسبح أمي واسبح فؤاد أمي موسى فارغ يعني أشكر أم بات حضرت موسى سنگ ماجهون دل فؤاد كي دست پروز غامو غلب أشكر أم بات غامو نش آزاد هوا سامج وہ یہ شکر آئی نمجید و اعجاز اذا ایک مانچو باری مثال مثلا بدن تو ایک بیاک مثال قرآن اس اندر شو تو شو حضرت عیسا حضرت موسى شامید بن اسرائیل اس کن سوزن حضرت عیسا تیائی بن اسرائیل اس کن سوزن شاكين تو شو حضرت موسى عليه الصلاه والسلام يلتي بانس قومش خطاب قرا سشمن و اذ قال موسى لقومه يا قوم شكرا يا قوم استعمال باچ امام قرطبي لك رحمه الله عليه طبعا هي كيزو سن يا قوم ام كيزو يا بني اسرائيل طبعا يا قوم زيروس يا تاسر وسن يدون كي مشون بوشن غير نفر كي بوش ميون مول شو يعني ميون بوش تو دي بوش ميون مول يعني قوم سندروس مول سن تصور كنا لكن حضرت عيسى تي اي سوزن بني اسرائيل لیکن تمو کور نہ کنجا یا قوم استعمال کہ اگر تم یا قوم کرے استعمال تم مطلب گیا کہ سو مغل سن تصور کرن پیش لیکن تم کیا ون و اذ قال عیسی ابن مریم لی بنی اسرائیل یا بنی اسرائیل ایتہ شو سمجھ جیون کہ یہ کیس کور میں تفصیل بیان ایتہ شو یہ چیز ہے سمجھ جیون کہ قران مجید اس پورا انڈرسٹینڈنگ چھ سو چھ عربی زیر اور یہ چھ قران تی ونن ستن مقاماتن پٹھ کہ انا انزلناه قرانا عربیا یعنی اس کور نازل عربی قران امی مطلب چھن یعنی اللہ تعالی ونن کہ قرانن تمون سچ عربی یعنی امی مطلب بو یو تامن توئی قران سچ عربی اسی تیل گس توئی تم پتل علکم تاقلون اس یہ تاقلو درج البتہ ترجمہ نہیں زہر چھ پنی جے اش پت سری تفسیر پڑ یعنی یہ عربی تفاسیر چھ باقی البتہ عربی زبان چھنا ام سچ پزی حقیقت اس نہ چھی ام زری چھ واری زیادہ اہمیت امپورٹنس لگن اس پائی افادیت قران مجید اور بیش امزری مزید عظمت گسن قران مجید ایش ثابت لہذا یہ چیز اعجاز القران بلاغت باقی سری چیز پر بیان کرنا باچ تفاسیر مطلب اردو ترجمہ چھ تمن چھ پنی جائے تفسیر ماجدی اسن تفہیم اسن معرف القران اسن یمن چھ پنی ہز اہمیت گٹنا ام کی وجہ سے کہ اشمان عربی اوت پڑھن یمن چھ پنو نہ یمن چھ پنی نہ اہمیت پنو نہ یہ کانٹیکسٹ تو لہذا یہ چیز بالکل بالکل یوس متلل جواب بالکل یس قرآن بلاغت چھ تت وات نہن تہ لینگویج اگر اس خبر کوتا تہ پرو قرآن ات مز نیرن اس واریاہ پرلس بی نیران تہ بیاکھ سوال چھ ایسے قرآن کا تفسیر پڑھنے سے پہلے سیرہ کو سیرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو اچھے سے مطالعہ کرنا ضروری ہے کیا ایسا تفسیر پڑھنے برونٹ سیرت کو مطالعہ ضروری کروں ات مز چھ اکھ چیز البتہ کرن چیز مطلب اس ونو کہ ضروری البتہ اس ونو یہ کہ ام ذریعہ گھس تو مزید قرآن مجید فہم اگر تھی تفہیم القرآن تلو نا اس تفہیم القرآن میتھڈالوجی نا روز بس مولانا مودودی صبن اس میتھڈالوجی سو یہ یعنی اگر تھی وچو تم اگر تھی سورہ یوسف خصوصاً پڑھی یا سورہ قصص یا سورہ کہف تم بالکل کورمت سیرت سیت رلیٹ یعنی تھی وچو کہ مطلب کت مطلب ات مز کم اسباق پہ تم سیرت سیت رلیٹ کورمت کہ اتھے پہ نبی صلی اللہ علیہ وسلم یہ حض یہ مطلب ہمو پت کت کر تمو یہ پت کت کر ونبی سمو کہ لا تقریبا علیکم الیوم وانتم طلقاء فتح مکہ کس موقع پر یا اتھے پہ مثلا صحابہ کرام اس مکہ سندر وچھن یہ حض یہ کیا شفنن ظہری حالاتن چھنا پچ سورہ کہ حفظ کرن تم ساکس تم نسایا کہ حضرت موسی تو ظہری حالاتن وچھن لیکن حالات اس تات برعکس اتھے پہ اللہ تعالی سمجھاون کہ حالات روزن یمے کیا حالات اس کے برعکس آنے والے ہیں لہٰذا اس مودی صبن کوشش کرم تفہیمس من سو اہم کوشش سون بیے کہ تمہیں قرآن مجید پہ آیت کرم لٹ یعنی سیرت ست سو اہم کار یعنی تک سو ون بہ سو انفرادیت یعنی سہ منفرد امہ اعتبار نتو تھی یعنی معرف القرآن تلو سہ فکی نویت تفسیر
اگر تُہۍ تفسیٖر ماجدی تُلِو سُہ چھُ کَمپیریٹِو سٹیڈی کیٛاہ فار لایک دِس واریاہ ضروٗرت، بیٚیہِ چھُ تِم کلاسِکل کوٚرمُت زیادٕ، مگر ہُتھ منٛز چھُ اور بیٚیہِ چھُ یُس یہِ تفہیٖم چھُ یہِ چھُ اللہ یعنی اَتھ وَنہٕ بہٕ یہِ کہِ یہِ چھُ مُتکلمیٖنن یعنی اَتھ منٛز چھُ مُتکلمانہ مناہج، بِلکُل یعنی مُتکلمانہ مناہج گوٚو یہِ کہِ یعنی فرام دَ ریشنل پویِنٛٹ آف وِیو چھُ کَتھ یِوان ڈِسکَس کَرُن، یہِ چھُ سۄ ریشنل ایٚکٕسپٕلنیشن کہِ یہِ چھُ نفرَس بیٚہوان یُس یعنی یِم جدیٖد تقاضات ٲسۍ یعنی پوسٹ ماڈرنِزم پوسٹ کولونیلزم کِس نٔتیٖجَس اَندر یِم مُختٔلِف شکوٗک شُبہات سوالات پٲدٕ گٔے تہٕ تِمن ہِنٛدۍ جوابات چھِ تقریٖباً تفہیٖمَس منٛز. اچھا مےٚ چھُ تۄہہِ یہِ کَتھ وَنٕنۍ کہِ سیٖرت سۭتۍ چھُ اکھ تۄہہِ نقشہِ مِلان سَمجھ سیٖرت، بلکہِ اگر تُہۍ مطلب مُقدِمہ پٔرِو تِمو چھُ مےٚ تفسیٖر اَتھ منٛز لیوٗکھمُت، مےٚ چھُ باسان تفہیٖم چھُ اَتھ خٲطرٕ اکھ بیسٹ اوپشن تہٕ سیٖرت تہِ چھُ ضروٗری تاکہِ پوٗرٕ نقشہٕ گژھِ اَسہِ حٲصِل، شانہِ نزوٗل چھُ اَسہِ ساروی کھۄتہٕ بوٚڑ فٲیدٕ مِلان. یِتھٕے پٲٹھۍ چھُ یہِ حظ یہِ کیاہ چھِ پَنُن اَسہِ مٔزیٖد تہِ مطلب یِم مُختٔلِف قۄرانہِ مجیٖدن واقعات بیان کٔرۍ تِمن ہُنٛد اکھ اصل خاکہٕ چھُ اَسہِ یِوان پَتہٕ ذہنَس منٛز، ییٚلہِ ہسا تَتھ خٲطرٕ چھِ سیٖرت. سیٖرتَس منٛز یِم کِتاب چھِ مےٚ باسان نبی رحمت چھُ بلسن نبی صٲبن اکھ اصل کِتاب، سۄ چھِ پَرنٕچ ضروٗرت. یا بیٚیہِ تہِ چھِ یِم واریاہ کِتاب چھِ مطلب خصوٗصا ڈاکٹر محمد حمید اللہ صٲب چھُو تۄہہِ پَیی، تِم چھِ اتھ رِپیٖٹِڈ یہِ حظ یہِ اَسہِ رایٹر تہٕ تِم ہیٚکِو تُہۍ پٔرِتھ. اتھ منٛز سیٖرتَس پٮ۪ٹھ چھُ واریاہ کیٚنٛہہ آمُت لیکھنہٕ تہٕ آپ سے بہتر جانتے ہیں، اور اس پہ کام کرنے کی بھی بہت زیادہ ضروٗرت ہے. تہٕ لِہاظا وۄنۍ چھُ البتہ اکھ چیٖز قۄرانَس خٲطرٕ أسۍ وَنو نہٕ کہِ یہِ چھُ مطلب اَمہِ کہِ لازِماتو منٛز، مگر یہِ چیٖز وَنو کہِ اَمہِ کِس فہمَس چھُ یہِ مُکمل کران، یعنی قۄرانہِ مجیٖد کُس فہم چھُ تَتھ چھُ مُکمل کران یوٚتام تۄہہِ سیٖرتُک نقشہٕ آسہِ برونٛٹھ کَنۍ. تہٕ مےٚ چھُ باسان کہِ واریاہ چیٖز چھِ قۄرانہِ مجیٖد منٛز پوٗشِتھ تہِ روزان، مطلب پَیی چھےٚ لَگان کہِ کَمہِ ساتہٕ کیاہ مسلہٕ گوٚو، اَمہِ اعتبار چھُ ضروٗری. بِلکُل جزاک اللہ خیر، أسۍ کَرو ییٚتی سوالاتن ہُنٛد سِلسِلہٕ بنٛد کیازِ کہِ کٔشیٖر منٛز چھُ وٕنکیٚنَس اِفطارُک وق. تہٕ محسن صٲب، کینٛژھو پاٹِسِپینٹو چھِ گُزٲرِش کٔرمٕژ زِ تُہۍ سوٗزتو اَسہِ پَنُن PPT. بیٚیہِ بیاکھ پٔرسٕنل گُزٲرِش مےٚ چھِ یہِ زِ یِم تہِ تۄہہِ گۄڈنیٚتھٕے گۄڈنِکِس پورشنَس منٛز یِم تۄہہِ کِتابہٕ کٔروٕ کوٹ، پلیٖز سینڈ اس دیٹ لِسٹ. اللہ تعالیٰ سانٮ۪ن گۄنہن معاف، تہٕ یہِ بَنٲیِن سانہِ جنتس منٛز گژھنُک باعث، تہٕ بیٚیہِ کٔرِن اللہ تعالیٰ پَنٕنہِ بارگاہ قبوٗل. آمیٖن رب العالمیٖن. محسن صٲب، یہِ اکھ مِنٹ، پگاہ چھُ اَسہِ یہِ پروگرام، بہٕ سارنٕے وَنان تۄہہِ پگاہ چھُ اَسہِ بیاکھ پروگرام، سُہ گوٚو سُہ چھُ واریاہ اہم پروگرام، سُہ چھُ اَسہِ پَنٕنی سِسٹر اکھ، سۄ دی یَتھ پٮ۪ٹھ زِ عورتوں کو پردہ کرنا کیوں ضروٗری ہے، پردہ کرنا عورتوں کے لیے کیوں ضروٗری ہے. سُہ چھُ پگہہ اِنشاء اللہ، پگہہ آسہِ سُہ عصرٕ پَتے اِنشاء اللہ، مے بی 5:20 یا 5:30 اِنشاء اللہ. تہٕ بہٕ چھُس تۄہہِ سارنٕے گُزٲرِش کران زِ پَنٕنٮ۪ن فرینڈسن تہِ ؤنِو، کیازِ کہِ آز کَل چھُ واریاہ شوشہِ زِ فیمنِزم تہِ چھُ آز وٕنکیٚنَس مطلب ہیٚرمِس درجَس پٮ۪ٹھ آمُت، بیٚیہِ باقٕے مُسلمان تہِ چھِ اَتھ اَمِکۍ چھِنہٕ تِم قٲیِل کِہیٖنۍ، مُسلمان تہِ چھِ آز نیگیٹ کَران زِ نہ پَردٕ چھُنہٕ ضروٗری کینٛہہ. تہٕ سٲنۍ سِسٹَر کَرِ پَگاہ ایٚکٕسپٕلین زِ پَردٕ کیازِ چھُ ضروٗری اِن دَ لایٹ آف قُرآن اینڈ سُنہ اِنشاء اللہ. تہٕ بہٕ کَرٕ محسن صٲب تۄہہِ گُزٲرِش زِ تُہۍ کٔرۍتو دُعا. اِنشاء اللہ، چلے أسۍ کَرو دُعا تہٕ تُہۍ کٔرِو اِنشاء اللہ آمیٖن. اللهم لك الحمد كله ولك الشكر كله، الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا ان هدانا الله، اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد، اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد، لا اله الا انت سبحانك اني كنت من الظالمين، اللهم انا نسالك بعزتك وجلالك، ربنا لا تزغ قلوبنا بعد اذ هديتنا وهب لنا من لدنك رحمه انك انت الوهاب، اللهم اقسم لنا من خشيتك ما تحول به بيننا وبين معصيتك، اللهم انا نسالك علما نافعا ورزقا طيبا وعملا متقبلا، ونعوذ بك من علم لا ينفع ومن قلب لا يخشى ومن نفس لا تشبع ومن دعاء لا يسمع. ربنا لا تؤاخذنا ان نسينا اخطانا، ربنا ولا تحمل علينا اسرا كما حملته على الذين من قبلنا، ربنا ولا تحملنا ما لا طاقه لنا به، واعف عنا واغفر لنا وارحمنا، انت مولانا فانصرنا على القوم الكافرين. ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين، رب اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب، ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة عين واجعلنا للمتقين اماما، اللهم اغفر لحينا وميتنا وشاهدنا وغائبنا وصغيرنا وكبيرنا وذكرنا وانثانا، اللهم من احييته منا فحي على الاسلام، ومن توفيته منا فتوفه على الايمان، اللهم لا تحرمنا اجره ولا تذلنا بعده،
ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. يا مثبت القلوب ثبت قلوبنا على دينك، ثبت قلوبنا على طاعتك. اللهم اكفنا بما شئت، اللهم إنا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم. اللهم إنا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم. لا إله إلا الله العظيم الحليم، لا إله إلا الله رب العرش العظيم، لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. يا حي يا قيوم رحمتك استغيث، ربنا تقبل منا إنك أنت السميع العليم. اللهم تقبل صيامنا وقيامنا وركوعنا وسجودنا. اللهم اهدنا إلى صراط المستقيم فإنك خير المهتدين. اللهم ارزقنا فإنك خير الرازقين. اللهم ارحمنا فإنك خير الراحمين. أذهب البأس رب الناس واشفي أنت شافي، لا شفاء إلا شفاءك شفاء لا يغادر سقما. رب ارحمهما كما ربياني صغيرا. رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي، ربنا وتقبل دعاء. آمين يا رب العالمين. سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، استغفرك واتوب إليك. هذا ما عندي والله تعالى أعلم. السلام عليكم ورحمة الله وبركاته. جزاك الله خير تاي سارني هندي بالخصوص محسن صابن. الحمد لله رب العالمين. تأس بروسيري سورة عصر تتم قد كروس اختتام. بسم الله الرحمن الرحيم. والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. جزاكم الله خيرا كثيرا. إن شاء الله سمكوز بقى. السلام عليكم ورحمة الله وبركاته.